یوٹیوب چینل چلے گا۔ ہزار قریب ہے، گھنٹہ پورا ہے۔ سبسکرائبرز کا۔ یہ صحیح چتکان روڈ ہے۔ دیم پہ بازار ہے۔ پورے پورے موسم زبردست ہے۔ بہترین موسم ہے۔ اسٹرائیک لگی۔ گانے بنا۔ اے علاقہ سندیسر گوشگ بی۔ اے صحیح سندیسر۔ اے سندیسر ءِ مرکز ہے، مدرسہ ہے، حافظ صفی اللہ صاحب ہے۔ تو مدرسے نیمگا چلو۔ ہاں، تو سرگ ہے۔ تک سرگ ہے۔ بلوچی گشندہ فیض محمد فیضک چوک ہیں۔ چوک آت یا؟ چوک آت، ہاں۔ ابھی چلا چہ من دیم غریب آباد اسٹارٹ ہو گئے۔ دیم پہ بازار پنجگور بلوچستان یک خوبصورت شہر ہے۔ چو، اے واجہ اسداللہ صاحب تحفہ پنجگور ءِ واسطہ۔ وتی دور حکومت ءَ کار ہمے بوتا، جو اے چوکی بنائینتا۔ باقی روڈانی حالت شمارا گندگا پیداک ایں کہ پنجگور تچک ءِ طریقے بوتا، سی پیک ءِ وجہ چہ۔ یعنی بازار حدود اسٹارٹ بوتہ ادا چہ۔ پنجگور بازار ادا چہ اسٹارٹ ایں۔ اے غریب آباد بوائز اسکول ایں۔ مروچی جمعہ ءِ روچ ایں، اور پنجگور ءَ جمعہ ءِ روچ ءَ چھٹی بی، بازار کمپلیٹ بند بی جمعہ ءِ روچ ءَ۔ باقی سیٹرڈے سنڈے ءَ بازار پچ ایں۔ اے ایریا گوشگ بی پرانا ڈیزل منڈی۔